السلام علیکم دوستو، کیا حال چال ہے؟ امید کرینداں سارے دوست ٹھیک ہوسو۔ میں ہاں محمد ثقلین، تساں ݙیہدے پئے وے میرا یوٹیوب چینل تے حسین دنیا۔ ساݙے چینل کوں جنہیں جنہیں سبسکرائب کرݨے، ہاں، بلکہ ٻئی ڳالھ ہے، سبسکرائب کر کے ساݙے چینل کوں آرام نال کہیں ونڄ کے کتھاں رکھݨے، سفید تے رکھݨے، سبسکرائب آرام نال بالکل کرݨی، گھنٹی تے تاں ݙیوݨی، کیونکہ ساݙے چینل کوئی اثر نہ تھیوے۔ نواں سروں ساݙا چینل ہے، ٻہوں ہی ݙر لڳدے۔ تے ساݙے چینل کوں سبسکرائب کر کے ٻہوں سارا، شٹ یار، دھواں آکھیا جائے، ٻہوں سارا نال، میں اتھائیں وچ وڑ ڳیا بھا دے۔ اصل میں ایݙے ویڈیو دے خیال اچ میں تلے ݙٹھا نہیں، میں شکر ہے بھا تے چڑھیا کائنا۔ سبسکرائب آرام نال کر کے ایکوں سفیل تے رکھݨے، جیندی جیندی سفیل ہے، جیندی سفیل کائنی آرام نال ہی اوکوں کش دے نال رکھو۔ ہاں، کھٹڑے دے نال آرام نال سنبھا کے رکھو چا، کیونکہ ساݙے چینل کوں کوئی ایشو نہ تھیوے۔ تے ویڈیو شروع کرݨ توں پہلے ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو، ولا کریندے اڄ دی مزیدار کریندے ویڈیو شروع۔ اینڈ تک لازمی ݙیکھݨی، اڄ بڑی مزیدار تھیوݨ والی ہے، کیونکہ اڄ تقریباً کلہوکا میں ہݨ انتظار اچ پیاں یار، پتہ نہیں کیا مسئلہ ہے، نہ میری کوئی ویڈیو وائرل تھیندے یار۔ تساں سپورٹ ہی کرو، فائنلی تھوڑی سپورٹ چاہیدی ہے فل۔ تساں سپورٹ نہ کریسو، ٻیا کون ہی کریسی سپورٹ؟ تے سبسکرائب لازمی چا کرو۔ تے یار تھوڑی فل سپورٹ چاہیدی ہے۔ تے سبسکرائب کر گھدے نے تے ہݨ کریندے مزیدار ویڈیو شروع، اینڈ تک ݙیکھݨی ہے۔ یار ویسے نا ہݨ مذاق کولوں ہٹ کے تے ہݨ اڳے ٻہوں سردی ہوندی ہئی، ہݨ اتنا سردی کائنی ہوندی۔ ماشاءاللہ ہݨ مزیدار دھپ لڳدی ہے۔ تے وت شودے ݙیکھ میرے نال مین روڈ توں پچھوں ݙسدا پیا ہوسی۔ تے مسافر شودے گزردن تے کہیں کہیں کوں پیاس لڳی ودی رہندی ہے۔ تے میرے کولوں پاݨی دا پچھدن، میں کیونکہ سیالے کوں گھٹ پاݨی رکھدا ہاں، بالکل ہوندا گھٹ ہے۔ کہ میں اڄ سوچے مٹکا پہلے کولوں مٹ ہئی پیا تے اوکوں میں سامݨے اتھاں، اے سامݨے اتھاں فریزر دے وچ رکھ ݙتے، کیونکہ میں کہ قطرہ گرمیاں موسم آ ونڄے تے وت اتھاں ہی مٹ چا رکھسوں، جیڑھے شودے مسافر آسن تے وت پیسن پاݨی۔ تے ہݨ اوہو میں مٹکا کڈھدا پیاں تے مٹکا رکھوں چا، سیٹنگ بݨاؤں چا، انشاءاللہ دعا کرو۔ فائنلی ایݙو نال ساݙے بالکل ہے نلکا ہک مٹھا، تے اتھاؤ پاݨی جیڑھا اس وطن اتھاں پاݨی ٻہوں سارا ہی کوڑا ہوندے، تے دعا کرو کہ او پاݨی گھن آوے تے وت تے پاݨی آ ونڄے، ولا پاݨی بھریندے، ولا کریندے اڄ دی مزیدار ویڈیو شروع۔ اینڈ تک لازمی ݙیکھݨی، اڄ ویڈیو بڑی مزیدار تھیوݨ والی ہے۔ تے ہݨ میں پاݨی بھر گھناں، ولا اڄ کریندے مزیدار ویڈیو شروع۔ لازمی کمنٹ ضرور جواب ݙیوݨے، ویڈیو کیسی لڳی، ویڈیو اینڈ تک لازمی ݙیکھݨی ہے۔ تے ہݨ میں مٹکی کڈھداں، ولا کریندے مزیدار ویڈیو۔ 4 توں 3 ہفتے تھی ڳئے، مٹکا میں اتھائیں رکھ ݙتے، ولا ݙٹھا ہی کونی۔ اے بالکل خراب تھیا پئے، ایکوں دھویسوں، ولا ایندی سیٹنگ کر کے ولا ایں جیسا پاݨی پیسوں۔ ہݨ کڈھدے پئے، بسم اللہ الرحمن الرحیم۔ کتھاں رکھ ݙیوں ایندی یار، بھئی اتوں والی یار، ہاں شٹ یار، اے پئی ہے تھئی۔ ایکوں اتھاں رکھ ݙتے۔ تے سلیں چا گھنوں، سلیں تلے رکھ ݙینوں۔ رکھوں کیڑھی سائیڈ، کیڑھی سائیڈ؟ ایݙو رشکہ نہ آ سڳسی، اݙو خطرہ تھیندے۔ ہݨ میں سوچ اچ کھڑ ڳیاں یار، اے کیا تھیسی ہݨ وت؟ اچھا بھائی، آ ونڄے اوندے کولوں پتہ کر کے ولا رکھ ݙینوں۔ 2 منٹ صبر کیجیے، کریندے مزیدار ویڈیو شروع، اینڈ تک لازمی ݙیکھݨی ہے۔ موسم بہار ہے، وت کوں ݙسدا پیا ہوسی، اڄ ݙینہہ غروب تھیندا ودے، بادل آندا ودے، دعا کرو کہ بارش نہ آوے۔ وت میں اݙاؤ ہی فریزر دے پرو سیٹنگ بݨا ݙتی ہے، سامݨے توں ݙکھاواں چا۔ تے دعا کرو آ ونڄے رشکے والا، تے پاݨی بھر گھنوں۔ ݙکھدا ہی نہیں سامݨے۔ تے مٹکا میں ایں سائیڈ نال رکھے چا، روڈ دے بالکل نزدیک، کیونکہ میں ایں سائیڈ نال رکھ ݙیواں، مسافر آسن تے ایں سائیڈ نال سامݨے اتھاں رکھ ݙیواں، مسافر آسن، ولا صحیح صحیح صفا ݙسسی کائنا۔ ایں سائیڈ نال جو پیا ہوسی، پرلی سائیڈ نال روڈ دے نال صفا پئے، صفا ݙسسی پیا، جیڑھے شودے کوں پیاس لڳی ودی ہوسی، پی گھنسن پاݨی۔ تے ٻہوں ثواب تھیندے، ٻہوں ہی، ٻہوں زیادہ، ٻہوں پتہ نہیں کتنا توں کتنا ثواب تھیندے یار، بس۔ تے میں ہݨ ات ڳل نوں رکھ ݙتے، وت بادل آ ڳئے، میں مٹکا رکھے، پتہ نہیں بادل کوں میرے نال ضد ہے کیا ہے، پتہ نہیں لڳدا، میرے کوں سمجھ نہیں آندی۔ اچھا چلو ٹھیک ہے، وت اللہ پاک دے ݙینہہ کڈھیاں۔ کیا ہے، اللہ پاک تیری شان ہے۔ پاݨی بھر گھدے سے، فائنلی پاݨی آ ڳئے، مسافر شودے آندے پئن، ویندے پئن، پاݨی پیندے پئن، چساں چیندے پئن، دعا ݙیندے پئن۔ اساں انہائیں دی دعا نال ودے ہیں۔ تے دوستو، ویڈیو زیادہ اتھاں نسے بݨا سڳدے، تے ویڈیو دی کریندے پئے اینڈ۔ اگر ویڈیو اچھی لڳی ساݙے چینل کوں نو، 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 نو۔ گھنٹی کوں ٹھوک ݙیسو دب کے، ولا اتوں او رتی جیڑھی ہوسی، اوکوں ٹھکیسو اوندے اتے، انگوٹھا ٹھکیسو، انگل دا کم نہیں۔ انگوٹھا لا کے رتی تھی ویسی چٹی، چٹی تے گھنٹی آوسی، گھنٹی آل لکھیا کھڑا ہوسی، آل تے تاں ݙے ݙیوانے۔ ہر 5 منٹ بعد تھوڑا میں سر کھادی رہساں۔ ویڈیو دی تاں اینڈ کریں، اگر ویڈیو اچھی لڳی ساݙے چینل کوں سبسکرائب کر۔